یا یہ کتھا سن بیکل مم نہ چیرا کو یار نہ آمے نہ ات کیا بیک سن ٹائم کا چھنمس اس اسی تھکوا چا پنن کیا چا تو خطر چھتر ایمس از تا اپ چھ اے ات چھ تا اپ ایمس تا ہی یار اسنا تمس پے دھو چھتر تھاوے س خبر کیا چھ ہا تان دو کارنامو س زنا پے آسمان پے اب ترا یا پاول کتھا اسمت اے ہن ہم تے کار شنا کرا تم سے ایک ابری پھٹ اس اس کم کار چھ کرن اے وکیت ونے بیچ ہا زیرا ونے چا شرا پے کیا شو کرن چلا اس دسن پکا واسہ تے چلا دے لتا منگیشکر بہت نیرا وت قدر بہ سور شیران زن آج تم لوگ سور یہ کیا ونان ماما مے ون کت اک ٹھیک پہ یوتھ بیٹھا آمت مے ون امی راز او بیکلا ات پہ سوئے بت کھن سوچ تھن گیو اک چیز ون تس نا کیا لکن ہند حق ہے بیکل کتھا اسمت اہن ٹھیک لکن ہند حق چھ پھیٹ یہ مے منچو نس بہ دہ اے پوزا سے ونا اے ہاں تک پوز ونا اسے دوا کھوان بت چائے چائے سلم چھ کھوان اس کیا کہ بیٹھا اس کیا نہیں بیٹھا پگلا اس می تھک اے کیوں کہ اس چور اس تا اے چاچ بوڑ چور اے پتہ رات رات اس میں بھی اس میں مان نسان انسان نے ٹاس تو کو نہ ہاتھ کھے کے وے نا آج کو تو پر بنو ویڈیو تو چھ ان تیار کر تھی ہاں اے سکرپٹ اس تیار چھ کا ٹینشن رٹا ییلی اس ون ویڈیو سن دیمو نا چھ ون زی میں اور اچانک دیب زی مویم نا چکو جانور چھ پسند بہ سوچے نا تھوڑا بدب اے میں دانت پسند ژٕ دپ زِ شکل کِژھ گژھِ آسُن تہٕ رنٛگ کیُتھ گژھِ تٔمِس دانٛدَس آسُن بہٕ دَپَے مےٚ نہ چھِنہٕ ویسے اٮ۪کزامپٕل برونٛہہ کَنہِ کِہیٖنۍ مگر سۄ گژھِ آسُن ژےٚ ہیوٗ یا چھِ ویٖڈیوَس منٛز پاگلا نقلی پٮ۪ٹھ وَنُن ہے أکیو پاگل ہے نیر بابا نا پانَے ہاے گایز